تے۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور تساں ݙیہدے پئے ہو اڄ خوبصورت ساݙے گیسٹ مہمان آئے ٻیٹھن جناب ارسلان دریشک صاحب ہن۔ انہیں دا میں تعارف کرویندی ویساں کہ ارسلان دریشک صاحب ایں وقت نمائندگی کریندے پئن احمد علی دریشک صاحب دی، اتھاں حلقہ این اے 193 دے الیکشن دے حوالے نال۔ انہاں نال کریسوں گپ شپ۔ تھوڑا سا اے ݙسیساں کہ اڄ کل پاکستان دی جیڑھی سیاسی صورتحال ہے، اوندے وچ ہلچل ہے اور کیونکہ گورنمنٹ دے 3 سال مکمل تھی چکن، نیکسٹ آوݨ والے 2 سال بقایا ہن اور اے ہن انہاں دی تیاری دے۔ اپوزیشن اپݨی جاہ تے شور مچیندی ودی ہے اور حکومتی نمائندے اپݨی جاہ آپ بݨاوݨ دی کوشش وچ ودن۔ اساں انہاں نال ہک تاں اے حال حوال کریسوں کہ جناب، تساں حلقہ 193 اچ اتھاں الیکشن دے حوالے نال مطلب کیا سوچ تے اتھاں آندے پیو اور اتھاں دے سارے ڄام پور دے جیڑھے مسائل ہن، جیڑھے کہ ڄام پور دی تاریخ وچ 70 سال کنوں اتھاں دے لوگ مختلف بنیادی حقوق کنوں محروم ہن، جیڑھے کہ اساں ڳالھیں ڳالھیں دے وچ انشاءاللہ اساں انہیں مسائل دا ذکر وی کریسوں۔ تے آندے سے جناب ارسلان دریشک صاحب نال ڳالھ کریندے سے کہ جناب او کیا سوچ تے اتھاں ڄام پور دے وچ این اے دے وچ الیکشن لڑݨ آئے، حتیٰ کہ این اے دے وچ جعفر خان لغاری ہمیشہ الیکشن لڑے نے اور 5 سال مسلسل پنجویں دفعہ او این اے تے الیکشن لڑ تے کامیاب وی ہن اور اتھوں دے ایم این اے وی ہن۔ تے لغاری صاحبان دے مقابلے وچ ہݨ دریشک صاحبان آندے پئن، کیا سوچ تے آندے پئن، کیا ہنیں دے آوݨ دے نال ہی علاقے دی تقدیر تبدیل تھیسی یا اے پہلے آلیاں روایتی جیڑھیاں ہن سیاست تے او اوں ہی جاری رہسی؟ تے کریندے سے ڳالھ مہاڑ اور گھندے سے سوالیں دے جواب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، تہاکوں ویلکم آہدوں اساں۔ جی، ٻہوں شکریہ۔ سب توں پہلے تاں میں تہاݙا شکر گزار ہاں کہ میکوں تساں موقع ݙتے کہ جی میں اتھاں ٻہہ کے سردار احمد علی خان دی نمائندگی کر سڳاں۔ اور میݙے واسطے قابل احترام ہن، ساݙے تمندار وی ہن، چیف صاحب وی ہن، سردار احمد علی خان دریشک صاحب۔ میں انہیں دی نمائندگی دے واسطے اتھاں ڄام پور دے وچ آیا ودا ہم، اڄ سارے دوستاں دے نال میٹنگ وی تھین۔ جہاں تک تعلق ہے کہ جی سردار احمد علی خان دریشک صاحب اتھاں این اے دا الیکشن لڑݨ دی خواہش رکھیندن، تاں او سردار احمد علی خان دریشک دی خواہش نہیں، بذات خود انہیں ماشاءاللہ انہیں دا ہک ٻہوں وݙا وسیع حلقہ ہے، او اتھاں ایم پی اے ہن پہلے وی۔ تاں اساݙے جیڑھے ڄام پور دے دوست ہن، جیڑھے اتھوں دے بھرا ہن، او خواہش رکھیندن کہ جی احمد علی خان اتھاں الیکشن لڑن۔ تے جیڑھا احمد علی خان دا سب توں زیادہ فوکس ہے ڄام پور دی ترقی دے حوالے نال، سب توں پہلا جیڑھا انہیں دا ہک ارادہ او اے ہے کہ جی ایکوں ضلع بݨایا ونڄے ڄام پور کوں۔ اور ساریں کوں، دوستیں کوں، جناب ہونی کوں وی پتہ ہے کہ جی انہاں نے ہی شے دے بارے اسمبلی دے فلور دے اتے آواز اٹھائی ہے کہ جی ڄام پور کوں ضلع بݨایا ونڄے۔ اوندے بعد اتھوں دے جیڑھے ٻئے مسئلے مسائل ہن، جیڑھے اڄ تک مطلب 5 سال یا پنج دفعہ ایم این اے، جیویں تساں فرمائے کہ پنج دفعہ ایم این اے رہ چکے ہن، لیکن ولا وی اتھوں دے کوئی ڳلیاں، سیوریج یا جیڑھے باقی نظام ہن ڄام پور دے، او ٹھیک نہیں رہے۔ تاں او وی انہیں دی کوشش جیڑھی ہے کہ جی اتھوں دے لوگیں کوں انہیں دا بنیادی حق ملیا ونڄے۔ جیویں کہ او ہݨ ایم پی اے ہن اپݨے حلقے دے وچ۔ اچھا، اے ݙسیسو کہ او کیڑھے حلقے دے؟ ٹائم پی پی 2، 290 انہیں دی کانسٹیٹوئنسی ہے۔ تے اوندے او ایم پی اے ہن اور اتھاں کوئی وی ونڄ تے ݙیکھ سڳدے۔ انہیں دا حلقہ غازی گھاٹ کنے شروع تھیندے تے بواٹا تک ویندے۔ ٻہوں وݙی سیٹ ہے، ݙو ایم این اے دے برابر دی ہک سیٹ ہے انہیں کوں۔ اتنا حلقہ وسیع ہے اور بے شمار انہیں ترقیاتی کم کروائن اپݨے حلقے دے وچ۔ الیکشنز کوں حالی ٻہوں ٹائم ہے، ٻہوں دیر ہے۔ لوگ جیڑھے ساݙے دوست بھرا ہن، اساں انہیں کوں ہک قسم دی او چوائس ہے کہ جی او اوں حلقے کوں وی ݙیکھ گھنن کہ جی اوندے وچ انہیں کیا کم اپݨے کیتن۔ اور 2 سال دا جیڑھا حالی ٹائم ہے، او ہوندے وچ وی اپݨا فیصلہ کرن کہ جی اگر احمد علی خان اتھاں آ کے جیڑھے وی انہیں کوں وعدے کریندے پن یا جیڑھے کم کرݨ دی کوشش کریندے پن، سب توں پہلے تاں انہیں دا جیڑھا سب توں وݙا انہیں دا کردار ہوسے انشاءاللہ، او اے ہوسے کہ ٻہوں جلد خوشخبری ملسے ڄام پور دی عوام کوں کہ اے اپݨا ضلع بݨ ویسے ہک علیحدہ۔ تے ہوندے بعد باقی وی جیڑھے محرومیاں ہن ساݙے ڄام پور دیاں، اور انشاءاللہ او ہر محرومی دا اتھاں اوندا خاتمہ کریسن۔ اچھا، ہمیشہ جیڑھی وی مطلب اتھاں الیکشن لڑے ویندے، او دریشک صاحبان ہوون، لغاری ہوون یا گرچاݨی ہوون، ٹھیک ہے، تے ہمیشہ نعرہ چا تے ایہو ہی آندن کہ جناب اساں اتھوں دے جیڑھے مسائل ہن، اتھوں دے محرومیاں ہن، اساں انہاں کوں حل کریسوں۔ جیڑھے اقتدار تک پہنچدن، اوندے بعد جسٹ صرف مطلب فوتگیاں تے ملݨ یا شادیاں تے آوݨ، یعنی کہ ایہو صرف سلسلہ ہوندے، کوئی مسائل حل نہیں تھیندے۔ جیویں ہݨ خواتین ہوندے، تساں انہاں تے ݙیکھو کہ سب توں مین مسئلہ اتھاں ڈی جی خان اچ مطلب تہاݙے کوٹ چھٹے تک گیس موجود ہے، اچھا، روجھان تک گیس موجود ہے، لیکن بدقسمتی ہے کہ جام پور سب توں زیادہ آبادی والا، سب توں زیادہ ریونیو ݙیوݨ والا، سب توں زیادہ یونین کونسل رکھݨ والا، شرح خواندگی دے حوالے نال، سیاسی سماجی حوالے نال ہک اہم شہر آکھیا ویندے۔ اتھاں اڄاں تک گیس موجود کائنی، یعنی کہ ساری گیس جیڑھی ہے پہاڑیں تک پہنچ ڳئی ہے، لیکن شہر دیاں جیڑھے اتھوں جو جام پور شہر ہے، او محروم ہے۔ خواتین پریشان ہن لکڑی ٻال ٻال تے، یا گیس جیڑھی سلنڈر آلی گھندو بڑی مہنگی ہوندی ہے۔ تے اے اڄاں تک مسئلہ حل نہیں۔ تے ہیں بارے اچ تساں کیا آکھسو کہ اے وی تہاݙے ہوں مسائل دے اچ منشور دے شامل ہے؟ جی، اساݙا جیڑھا سردار احمد علی خان دا منشور ہے، او اے ہے کہ جی اتھاں ہر پوائنٹ جیڑھا اتھوں دے مسائل ہن، جیڑھی وی اتھاں محرومی ہے، مثلاً کہ گیس دا کوئی مسئلہ ہے، اوندے بعد بچیاں دا سکولنگ دا مسئلہ ہے کہ جی اتھاں ساݙے جام پور دے وچ بی ایس دی کلاساں نہیں لڳدیاں۔ اوندے واسطے ٻالڑیاں کوئی 50 کلومیٹر، 40 کلومیٹر سفر کریندن، ڈی جی خان ویندن۔ انہیں دا اے وی ہے کہ جی اتھاں انشاءاللہ ٻہوں جلد جام پور دے وچ ہی بی ایس دیاں کلاساں شروع تھی ویسن، تاکہ ساݙے ٻالڑیں کوں جام پور دیاں انہیں کوں دھکے نہ کھاوݨے پوون۔ تے انشاءاللہ جیڑھے باقی ہن اتھوں دے چھوٹے موٹے مسائل، او سارے حل تھیسن۔ جہاں تک تساں آہدے پیو کہ جی باقی سارے صاحب اقتدار لوگ جیڑھے وی ہن، او وعدے وی کریندن، او امدن، اے سارا او ݙسیندن کہ جی سارے محرومیاں ختم تھی ویسن یا سارا کجھ۔ تاں ہوندے واسطے میں ولا تہاکوں اے آکھساں کہ جی الیکشن کوں حالی 2 سال دیر ہے۔ ہوندے وچ تہاݙے کنے، ساݙے جام پور دے لوکیں کنے چوائس ہوسے کہ جی انہیں 2 سالیں دے وچ، حالی الیکشن کل نہیں تھیوݨا، حالی الیکشن کوں ٻہوں دیر ہے، کہ جی آیا سردار احمد علی خان جیڑھا کجھ او چاہندن، جام پور دی عوام جیڑھا کجھ چاہندی ہے، آیا او ہوندے تے پورا اتردے پن یا نہیں اتردے پئے؟ اگر او انہیں the choice دے اتے یا انہیں دے جیڑھے وی اتھوں دے محرومیاں ہن، انہیں دا ازالہ کرݨ دی پوری کوشش کریندے پن، تاں ول انشاءاللہ آوݨ والے وقت دے وچ او عوام انہیں کوں ہوندا صلہ ضرور ݙیسی۔ جی جناب، ارسلان دریشک صاحب دیاں تساں ڳالھیں سݨین، نمائندگی کریندے پئن احمد علی دریشک دی، جیڑھے کہ اتھاں امیدوار ہن آوݨ والے الیکشن اچ این اے 193 دے، اور خواہش مند ہن جام پور دی تقدیر بدلݨ دے اور اتھوں دے مسائل دے حل واسطے۔ اللہ کرے کہ واقعی جیویں آہدے ٻیٹھن کہ، لیکن عوام تاں ہے نا کہ ہمیشہ ہر آوݨ والے ہر امیدوار تے اعتبار کیتے اور انہاں کوں اقتدار تک پہنچائے۔ اللہ کرے کہ احمد علی دریشک سارے جام پور این اے 193 واسطے واقعی لکی ثابت تھیون اور اتھوں دے عوام دے مسائل حل تھیون، جیڑھے جیڑھے مین میجر مسائل ہن۔ تے جناب، تہاݙا شکریہ ادا کریسوں، تساں آئے ہو۔ اور کیا نیکسٹ تہاݙا جیڑھا ہے اتھاں جام پور دے وچ مسلسل تساں رابطے رکھدے رہ ویسو، اتھاں کوئی اپݨا سب آفس وی بݨیندے پیو تاکہ پبلک تہاݙے تک پہنچے، اپݨے مسائل ݙسے، یا انہیں نال تساں میٹنگ کر تے انہیں دے مسائل کوں ڈسکس کرو، اپݨی کمپین کوں جاری رکھو؟ جی، اوندے واسطے میڈم میں اے آکھیساں کہ جی میں اتھاں 24 گھنٹے اتھاں ہی موجود ہاں جام پور دے وچ سردار احمد علی خان دی نمائندگی دے واسطے، کہ اساݙا اتھاں انشاءاللہ بہت جلد ہک کیمپ آفس وی تیار تھی ویسے ود ان ڈیز۔ تاں ہوندے وچ اے ہے کہ جی اساݙا او کیمپ آفس 24/7 کھلیا پئے، اوندے دروازے کھلے پن ہر کہیں دے واسطے، اور میں 24 گھنٹے اتھاں موجود ہاں، سردار احمد علی خان دی نمائندگی کریساں۔ تے کوئی وی کہیں وی دوست کوں کوئی کم ہے، کوئی مسئلہ ہے، او ساݙے کنے بلا جھجک، بلا تفریق، او کوئی وی، اساں اے نہیں آہدے کہ جی او کون ہے، کون نہیں، بلا جھجک، بلا تفریق او اساں کنے آ سڳدن، اپݨا مسئلہ وی بیان کر سڳدن۔ تے انشاءاللہ ہر ویکینڈ دے اتے سردار احمد علی خان آپ وی موجود ہوسن۔ تے جیڑھے وی دوست ہنیں کوں ملݨ چاہسن تاں او وی ہفتے ݙو ݙیہاڑے انشاءاللہ ٹائم ݙیسن اپݨا۔ جی جناب، تساں ارسلان دریشک صاحب دیاں ڳالھیں سݨین وے، تے ہندے نال ہی کائنات ملک کوں ݙیسو اجازت۔ زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔